مسلمانو، اے تاں 1400 سال دے بعد ونڄݨ آلا اے، تے جیڑھا حسین مدنی دے مونڈھیں تے سفر کریندا ہا، جیڑھا زلفیں کوں مہاراں بݨیندا ہا، اڄ نانے کنوں جو کھڑا مکلیندا ہا، او وی تاں سخت کوئی دردناک لفظ الیندا ہا۔ فرمیندے حسین کریم کہیں ویلے نانے دے روضے دی چوکھٹ کوں چمن، کہیں ویلے نانے دے منبر کوں چمن، کہیں ویلے ڄالی کنوں نیر وہاون، کھڑے آہدن، یا نبی تجھے اداس نگاہیں سلام کہتی ہیں، دلِ شکستہ کی آہیں سلام کہتی ہیں، جو پا نہ سکی پائے ناز کے بوسے، وہ التجائیں، وہ آہیں سلام کہتی ہیں۔ مسلمانو، نبی سئیں دے رنگے ہوئے۔